کوندملری الینده‌دیر. منیم چالدیغیمنان اویناییرلار. هر ایش بیله‌مه گؤرورلر. بیر آز گولمه‌لی نظره گلیر، آمما ائله بیل سیرتیق چوجوقلاری منه گؤز قویوب. یوخ، بابا، اؤزوم قول قانادیم وورارام. بیلیرم کی، بو مأموریت نه قدر شرکت اوچون اؤنملی. مأموریت؟ منه اینانین، خانیم. هوشلو باشلی اوشاق سئچیبسیز. اللرینی قالخیز، چوجوق. آچیب توغانیوا! اؤزوم مسئله‌نی ییغیشدیریرام. دانیشیرسان؟ بوش بوش یاتاق. یوخ، سن دوغرودان دانیشدین، اؤزوم گؤردوم. ها، من دانیشا بیلیرم. گل گؤروم باش آشاغی سؤزه باخانسان یا یوخ. بیر پورس سیزبیز، بیر شوشه آیران، گتیر ده جلیل سیزبیزدان آل، گل گؤروم نئینه‌مه‌لی‌ییک، بالام، سن تئز اول گؤروم نه واختدیر. قالانینی دا اؤز فهمینجه آل. سن کیمسن؟ یاخشی، منه دئیرلر بالاجا رئیس. باخ، باخ، منه رئیس؟ سن چوجوقسان، سنی لاستیکلرلر. بیلیرسن بو زمانه‌ده کیملری لاستیکلرلر؟ اوزایچیلارلا رالی سوروجولرینی، منیم بالام. نه سوزماغین بیلیرلر، نه ده الدن قویماغین. تازا دوغموش بیر کؤرپه‌نین اورتالاما 48 ساعاتی اؤزوم دووارا توالتده کئچر. من بیر رئیسم، بئله بوش بیر واختیم یوخدور. منیم رئیسیم کی دئییلسن. سنین ده رئیسین. دئییلسن. رئیسیوم. دئییلسن. رئیسیوم. دئییلسن. رئیسیوم. دئییلسن. رئیسیوم. دئییلسن، دئییلسن، دئییلسن. دئییلسن. اول من بوردایدیم. دؤزن آتام بیلسین، اوندا سنه دئیه‌رم. دوغرودان دئییرسن، کیم سنین سؤزونه اینانار؟ بیر باخ، سؤزو ده وئرمزلر سنین سؤزونه. هئچ زاد منه گؤره بیلمیرسن. پس ایسته‌ییرسن اوینایاق، هه؟ بو توپ، بو میدان. تمبلتون تیموتی تاخمات. زیریلداق. بونلاری هاردان بیلیرسن؟ چرخیوی کی اؤزون دوز عمللی سوره بیلمیرسن، گئجه‌لر ده کی هردن یئریوه یاغیش یاغیر. زیریلداق. سیجیلین کی دئییر، 7 یاشیم وار. 7 ایل 8 آی. یا ایشله‌یم، یا هوشدا، یاریم. من 7 یاش یاریمام. ها، سن ده قوجالمیسان. 47 پیکان کیمی، یئری وئر تازا پرایدلارا. دونیانین گئت‌گلی بودور. سن کی آنا آتاندان قدیمی قولچاق ایسته‌میرسن. قوزو بالام. ایندی هامی مدرن اویونجاقلار ایسته‌ییرلر، ها؟ ووردوم، اؤلدوردوم، ووردوم، اؤلدوردوم، جیگیلی بوم. آنا آتام هئچ سنی تانیمیرلار. اونلار منی سئویرلر. یوخ، بالاسی، مثالچیق، عشقین سئومه‌یینده بیر حد حسابی واردیر. مثال، هه، بونلارا تای. سن بوندان قاباق محبت عاشیقلاری‌نین هامیسینی قازانمیشدین. سئوگیلرین، محبتلرین هامیسی سنین ایدی. آمما سونرا من گلدیم. قوقولی موقولی اوشاقلار واختین چوخونو آلیرلار. نمنه قدر محبت ایسته‌ییرلر، قازانیرلار سئوگی‌نین هامیسینی. بؤلوشمک ده اولار. بازاردان بی‌خبرسیزسن، اوغول. قولاق وئر، تمبلتون. هردن اولماز کی بؤلوشه‌سن. یئترلی قدر سئوگی یوخدور کی بؤلوشک. عاشیق ساییسی ایکیمیز اوچون چوخ آزدیر. بوش صلوات، قالان اولماسین. یئریمیز یوخدور. سنه یئریمیز یوخ. ای وای. بس زیریلداق نه اولاجاق؟ پس دیلیوی چوخ آز و چوخ دانیشما. یوخسا بؤرکوموز قاریشار. مگر اولار آدامین آناسی آدامی بوشلایا؟ اولارمی؟ اویان اوغول بالا، ساعات 7-دیر. اویان اوغول بالا. نه‌یه، کیمه یوخودان دوروم؟ سحر یئمه‌یینه گؤره کی سنی گؤزله‌ییر. دور. او، نه اولوب، تیموتی؟ او خیرداجا سنی اوزوب. اوندا پس گرک اونو قارقیش ائله‌یم. او بوردان گئتمه‌لیدیر. اونا چار سالماز، آنا آتامی آلدادیب رسماً. من بیلدیکلریمی اونلار دا بیلسه‌یدیلر، هئچ زامان اونو ساخلامازدیلار. منجه آتا-آناوا دئمه‌لیسن. گرک اونو قارقیش ائله‌یم. گئتمه‌لیدیر. هه، گرک باشا سالیم اونلاری. مدرک، دوزه باشلی مدرک لازیمدیر. اونون قارا سحرینی پوز. اوچ، ایکی، بیر. اوچ، ایکی، بیر. شاید قایتارا بیلدیک باققالینا و پولوموزو دا آلا بیلدیک. پول ایله ده تازا اویونجاقلار آلاسان اؤزووه. ساعات 8-ی 45 دقیقه توتدو. گون اویناماق گونودور. آها. ائله جانیندان. لاپ اینستالیقدیر بو عکس. بیزیم ییغوامیز وار کی، البته سنه یئر یوخدور. آردینجا گلین. اولسون، گؤرریک دا.